السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه الفائزين برضا الله. أما بعد. ഏറ്റവും ആദരവും സ്നേഹവും നിറഞ്ഞ ഇന്നലെ ഷെയ്ഖുന ഉസ്താദ് നമ്മുടെ ഈ മജ്‌ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടി മുഴുവൻ മഹാന്മാർ, സഹോദരന്മാർ, സഹോദരിമാർ എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും മുറാദുകളും വാസിയാക്കി തരട്ടെ. പ്രിയപ്പെട്ട സഹോദരന്മാരെയും സഹോദരിമാരെയും, ഞങ്ങളെല്ലാം പടച്ച റബ്ബിനെ പേടിച്ച് തഖ്വയിൽ അധിഷ്ഠിതമായ നല്ലൊരു ജീവിതം ഞങ്ങൾ നയിക്കണം. ആ നല്ല ജീവിതം നയിക്കണമെങ്കിൽ ഇബാദത്ത് നമ്മൾ ചെയ്യണം, റബ്ബിലേക്ക് അടുക്കണം. അതിനെന്ത് വേണം? മഹാന്മാരായിട്ടുള്ളൊരു ബന്ധം നമ്മൾ സ്ഥാപിക്കണം. എന്ന് പറഞ്ഞാൽ മഹാനായ മമ്പറന്നങ്ങളും മടവൂരിനങ്ങളും ജൈനത്തിൽ മഹദൂനങ്ങളും ഏർവാടി ഷാദാക്കളും ദാവൂദ് തുപ്പാപ്പ, അതുപോലെ തന്നെ ദാവൂദുൽ ഹക്കീം മുത്തുപേട്ട ഉപ്പാപ്പ, ഇങ്ങനെ തുടങ്ങിയ മഹാന്മാരെ ഞങ്ങൾ മുറുകെ പിടിച്ചാൽ നമുക്ക് രക്ഷപ്പെടാൻ സാധിക്കും. അവരുടെ പേരിലൊക്കെ ഫാത്തിഹ ഓതണം, യാസീൻ ഓതി ഹദിയ ചെയ്യണം. നമ്മുടെ പ്രശ്നങ്ങൾക്കൊക്കെ പരിഹാരം കിട്ടും. മാത്രമല്ല അവരെ മുറുകെ പിടിച്ചാൽ നാളെ മുത്തു ഹബീബായ സയ്യിദുനാ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ചരത്തെത്താൻ അതിന് മാത്രല്ല, അവിടെ നാളെ ആഖിറത്തിലേക്ക് അത് വലിയൊരു പ്രതിഫലം അതിന് നമുക്ക് കിട്ടും. അവിടുന്ന് രക്ഷപ്പെടാനും നമുക്ക് ദുനിയാവും ആഖിറവും നമുക്ക് രക്ഷപ്പെടാനും അതിന് കാരണമാകും. ഈ മഹാന്മാരെ പേരിലൊക്കെ ഇപ്പൊ ഒരു ഫാത്തിഹ എന്ന് ഓർമ്മയുണ്ട്. നമ്മളെല്ലാവരും ആ മഹത്തുക്കളെ പേരിൽ ഫാത്തിഹ ഓർമ്മ, ദാവൂദ് തുപ്പാപ്പാന്റെ പേരിൽ, അതുപോലെ ബഹുമാനപ്പെട്ട ദാവൂദുൽ ഹക്കീം മുത്തുപേട്ട ഏർവാടി ശ്രോതാക്കളൊക്കെ പേരിൽ ഓർമ്മയുണ്ട്. എല്ലാവരും ഫാത്തിഹ ഓർമ്മ. إلى حضرة روح نبينا وحبيبنا مصطفى محمد صلى الله عليه وسلم، وإلى حضرته أرواح، وإلى حضرة وإلى حضرة الداور شعب النبي قدس الله سر الذي، وإلى حضرة داوود الحكيم متبع قدس الله سر الذي، وإلى حضرة كتب سلطان سيد الشهيد إبراهيم بادشاہ قدس الله سر الذي، وإلى حضرت داوود الحكيم، وإلى حضرت كتب سلطان سيد الشهيد إبراهيم بادشاہ قدس الله سر الذي، وإلى حضرت ابن أبو طاهر قدس الله سر الذي، وإلى حضرت وزير أمير عباس قدس الله سر الذي، وإلى حضرت وزير أمير عباس قدس الله سر الذي، وإلى حضرت وطبيب العالم شيخ سيد الشهيد عبد الحكيم دكتور قدس الله سر الذي، وإلى حضرت رقية أمة، رابع أمة، بركيس أمة، سار أمة، صفور أمة، علي فاطمة أمة، أم كلثوم أمة، قاسم ولي الله، چندر پیر ولی اللہ، عبداللہ ڈاکٹر، جعفر صادق ڈاکٹر، جعفر المالک شہید رضی اللہ عنہ، وإلى حضرت سيدنا المخدوم البناري، وإلى حضرت ولي القدر عمر قاضي، وإلى حضرت ورق الملقاية تنقل، وإلى حضرت شمس اليماني، وإلى حضرت قرنية أحمد السليان، وإلى حضرت مالك الدينار، وإلى حضرت سيد المدن والنقل، وإلى حضرت مشايخنا مشايخ في سلسلة القادر والرفاعية وجدية الصبرية والسهروردية ونصرة دروب كلهم أجمعين. الفاتحة. أعوذ
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها والنور الأبصار والضيائها وعلى آله وصحبه وسلم يا رب العالمين أرحم الراحمين يا الله خالق يا رب ആരൊക്കെ പേരിലാണോ ഞങ്ങളെ ഫാത്തിഹായ ഖലാത്ത് വഅദ് ഓതിയത് ആ മുഴുവൻ മഹത്തുക്കള ഹളറത്തിലേക്ക് അതിന്റെ മിസ്ലുൽ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ച് ഹബീബായ സയ്യിദുന മുഹമ്മദുർ റസൂലുള്ളാഹ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹളറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. മഹാന്മാരെ സാധിക്കും നമുക്ക് നൽകണേ അല്ലാഹ്. അവരെ മദദ് നൽകണേ അല്ലാഹ്. അവരെ തർബിയത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അവരെ നോട്ടം നൽകണേ അല്ലാഹ്. അവരെ കാവലും തുണയും ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ കുടുംബത്തിന് വീടിനൊക്കെ എല്ലാവർക്കും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. എന്ത് ലക്ഷ്യം വെച്ചിട്ടാണോ ഫാത്തിഹാകളോടെ ഹരിയ ചെയ്തതെങ്കിൽ ഞങ്ങളെ എല്ലാവരുടെയും ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും മുറാദുകളും നീ ഹസൂലാക്കി തരണേ അല്ലാഹ്. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.